إذا جيت بتصلي اعلم أن الله مطلع عليك، ترى الله يشوفك وأنت تصلي يوم صلاتنا. الله أكبر، ضامن. وين انت يا ولد؟ وين قدام ربك؟ وين مراقبة الله؟ اتق الله، الله يشوفك. وين رعاك الله؟ اتق الله، راقب ربك. إذا كبر العبد الله أكبر، الله أكبر من كل شيء. احذف الدنيا وراك كلها، احذف كل شيء خلافك. الحمد لله رب العالمين. يقول الله حمدني عبدي. الله يكلمك يا ولد. الله الرحمن الرحيم. قال الله أثنى علي عبدي. مالك يوم الدين. قال مجدني عبدي. إياك نعبد وإياك نستعين. هذا بيني وبين عبدي ولعبدي ما سأل. هل يستحضر هذا من يقول إيه الحمد لله رب العالمين الضالين آمين، يقول والله أحد الله الصمد الله أكبر الضالين آمين، يمشي 180 200. إيه ربك.